پیسہ یو خود پیسہ ماش خود کی پیسہ پیسہ یو خود کی رہتے کہ پیسہ پیسہ ویز دکھا خاتے کی پیسہ پیسہ رہی دیم تو دکان یو خود پیسہ رہی دیم تو گاڑی یو خود پیسہ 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 ڈاکٹر خود کی پیسہ کتاب مدر دے خود پیسہ رحم مرگ دے پیسہ رم خو جیب میں دکھت پیسہ یو خود کی دیرے جیب پہ پیسہ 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 ایسا پیسہ کیسا کیسا پیسہ پیسہ ڈالر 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 کینیڈین ڈالر یو ایس ڈالر سعودی ریال عمانی ریال یو خود پیسہ پیسہ مجھ خود پیسہ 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 پیسہ